السلام علیکم سارے سمولے سڄݨ، کیا حال ہن؟ خیر ہے؟ امید کریندوں سارے سڄݨ، اپݨی دیس پردیس وسݨ والے سارے سڄݨ خیریت نال اپݨے اپݨے محل و مکان تے خوش ہوسن۔ سڄݨو، جیویں ملکی حالات ہے، کافی مونجھاریاں ہن۔ ہر بندہ اپݨے اپݨے غرقونی اچ غرق ہے۔ اساں وہی مشن سنبھالیا ہویا ہے کہ سڄݨیں کوں کھلواوݨے، سڄݨیں کوں یاد کرݨے، سڄݨیں کوں اپݨے محبتیں دے وچ شامل حال رکھݨے۔ تے سڄݨو، دل پیا آہدا، میں شاید جا تے تہاکوں کوئی نہیں سݨا سڳیا، میں اپݨی کوئی تہاکوں، میݙے کول ہک آزاد قسم دی نظم ہے، میں تہاکوں او سݨاواں۔ میݙا دل آہدے جو کجھ رنگ کوں مزید سوہݨا کریندے ڄلوں۔ نظم کجھ ایں حساب دی ہے کہ میݙا پتر میں بے شک ٻڈھڑا سہی، میݙا پتر میں بے شک ٻڈھڑا سہی، میݙا روح تاں ٻڈھا نئیں تھی ڳیا۔ میݙا پتر میں بے شک ٻڈھڑا سہی، میݙا روح تاں ٻڈھا نئیں تھی ڳیا۔ ݙند کائنی میݙے کیا تھی پیا، میݙا شوق پچھوتے نئیں تھی ڳیا۔ اور توں شہریں ونڄ پڑتال تاں کر، میݙے فوٹو ݙے اخباریں وچ، متاں میں جئیں گری لبھ پووے، ونڄ پھولا کر ہاں یاریں وچ، نہ تاں ٹپ ویسئیں ہمسائیں دے گھر، پچھیں کوٹ کچاریاں توں بھوڳیں۔ نہ تاں ٹپ ویسئیں ہمسائیں دے گھر، پچھیں کوٹ کچاریاں توں بھوڳیں۔ اتھاں ونڄ کے جے پکڑیج پواں، اور نہ تاں ٹپ ویسئیں ہمسائیں دے گھر، پچھے پترا لجی تھی پوسیں۔ اتھ ونڄ کے جے پکڑیج پواں، پچھیں کوٹ کچاریاں توں بھوڳیں۔ میݙا پتر ٻڈھیپا کیوں ݙیہدیں؟ میں انڳلی ہاں، میݙا انڳل بھن۔ میݙا پتر ٻڈھیپا کیوں ݙیہدیں؟ میݙا انڳل بھن احسان تیݙا، میݙے ہتھ اے ڳانے جوڳے بس، میݙے پیر اے ڈھکݨی پئے منگدن۔ سڄݨو، ہی رنگ دی کیا ٻیا غزل تاں سڄݨیں کوں میں حاضر خدمت سݨیندا ڄلساں۔ او میرے دوستو، او میں ݙیکھ گھنداں کہ اگر میرے سامݨے کوئی تہاݙے ݙا دی کوئی سوہݨی غزل آ ویندی تاں میں او سارے سڄݨیں دے کوئی شیئر کر ݙینداں۔ کیا صلاح ہے؟ ایویں میرے یوٹیوب تے ڄلو پئے، کمنٹس کرو چا، سبسکرائب کرو چا، سبسکرائبر بݨ ونڄو۔ ٹلی کھڑکا چھوڑو، یاری ہووݨ دا ثبوت ݙیسو، اختر عبرت کوں یاد کرݨ دا کیویں ثبوت ݙیسو؟ ایویں تے ݙیسو نا سڄݨو کہ تہاکوں کرونا تے سݨا ݙیواں۔ کرونا آن واڑے گھر یقین کر، کرونا آن واڑے گھر یقین کر، شوق سارے تھی ڳئے ٹر یقین کر۔ شام چڑھیے مولھے چا کراہیں، پلس کھڑی ملی در یقین کر۔ بیگم جو ہے ماری نچھ، بھڄ تے آکھیوم پریں مر یقین کر۔ بیگم جو ہے ماری نچھ، بھڄ تے آکھیوم پریں مر یقین کر۔ کہیں نہ آ کے دل ٻدھوایا، گودے ٹکرین بر دے بر یقین کر۔ ݙر توں پیلی تروہے ٻوتھی، ویڑھی پئی اے ݙاڈھی گر یقین کر۔ ݙر توں پیلی تروہے ٻوتھی، ویڑھی پئی اے ݙاڈھی گر یقین کر۔ اور کہیں دا بھالا کر نہ عبرت، اپݨے ٻولھیں آپ تر یقین کر۔ سڄݨو، میں ایویں تساں کہ میݙا دل آہدے کجھ تہاکوں ٻیا وی غزل سݨیندا ڄلاں۔ کڑا وقت اے حیاتی دا، ہکا مٹھ تھی سفر کرݨے۔ جیرھی رو رو منگی ہسے دعا ݙیکھیں اثر کرݨے۔ ڳجھے دشمن کوں موکھݨ دا ہکو حل اے سڄاکے تھیوں۔ ڳجھے دشمن کوں موکھݨ دا ہکو حل اے سڄاکے تھیوں۔ ݙکھے ویلے وی آ ویندن جنا، ݙکھے ویلے وی آ ویندن وݙا جانی جگر کرݨے۔ بنا سوچے جو جھیڑے وچ قدم پاتی تاں سٹ کھادھی۔ بنا سوچے جو جھیڑے وچ قدم پاتی تاں سٹ کھادھی۔ جݙاں احساس خود کوں نئیں کتھاں ݙوجھے بشر کرݨے۔ اور سبھو کجھ آپ ڄاݨوں ہئیں تیݙے ٻاجھوں اندھارا ہے۔ سبھو کجھ آپ ڄاݨوں ہئیں تیݙے ٻاجھوں اندھارا ہے۔ کلہے سنسان ویڑھے وچ تیݙیں یادیں حشر کرݨے۔ ہکو ہاویں توں، ہکو ہاویں سڄݨ عبرت جیرھا توں وی تاں ویندا پئیں۔ ہکو ہاویں سڄݨ عبرت جیرھا توں وی تاں ویندا پئیں۔ کلہے سر تے قضا اوسی، ٻیا کئیں آ خبر کرݨے۔ اور کڑا وقت اے حیاتی دا ڳجھے، کڑا وقت اے حیاتی دا، ہکا مٹھ تھی سفر کرݨے۔ جیڑھی رو رو منگی ہسے، دعا ݙیکھیں کرݨے۔ امید ہے کہ سارے سڄݨ سو خوش باش ہسو۔ میݙی نویں ویڈیو دا تساں بھلا کریسو، محبتاں ونڈیندے ڄلسو۔ سارے سمولے سڄݨ خوش تے باش رہسن۔ اللہ پاک سارے سڄݨیں کوں شاد آباد رکھے۔ پاکستان پائندہ باد۔